To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. ہک ݙو شعر۔ جی، بسم اللہ۔ ساݙے گنگدام خوابیں کوں جڳارے مار ݙیندے ہن۔ آہا، واہ واہ، واہ واہ، ملک صاحب، بہت۔ ساݙے گنگدام خوابیں کوں جڳارے مار ݙیندے ہن۔ خیالیں کوں وی سوچیں دے سہارے مار ݙیندے ہن۔ زمانے وچ میں ٹر پھر تے ایہو محسوس کیتا ہے، اتھاں لوکیں کوں نفرت دے ٻلارے مار ݙیندے ہن۔ آہا، واہ واہ واہ۔ اتھاں شعر بلا، واہ واہ واہ۔ میں ٹر پھر تے، واہ واہ واہ۔ زمانے وچ میں ٹر پھر تے ایہو محسوس کیتا ہے، اتھاں لوکیں کوں نفرت دے ٻلارے مار ݙیندے ہن۔ اور وچھوڑا، ہجر تے مونجھاں، ٻیا ول یار دیاں تانگھاں۔ وچھوڑا، ہجر تے مونجھاں، ٻیا ول یار دیاں تانگھاں۔ محبت دے پجاریں کوں اے چارے مار۔ آہا، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا بات۔ وچھوڑا، ہجر تے مونجھاں، ٻیا ول یار دیاں تانگھاں۔ واہ۔ محبت دے پجاریں کوں اے چارے مار ݙیندے ہن۔ واہ، واہ، واہ۔ کݙاہیں تاں او میݙے بن نہ کھاندا ہا نہ پیندا ہا۔ کݙاہیں تاں۔ کݙاہیں تاں او میݙے بن نہ کھاندا ہا نہ پیندا ہا۔ اوہو آہدے محبت دے ودھارے مار ݙیندے ہن۔ واہ، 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 واہ۔ کݙاہیں تاں او میݙے بن نہ کھاندا ہا نہ پیندا ہا۔ اوہو آہدے محبت دے ودھارے مار ݙیندے ہن۔ اور مقدر دے چکر وچ ہیں، سمجھ شہزاد نی آندی۔ واہ واہ۔ مقدر دے چکر وچ ہیں، سمجھ شہزاد نی آندی۔ بھنور ساکوں جیویندے ہن کنارے مار۔ آہا، واہ واہ واہ۔ بھلا بھلا شعر۔ واہ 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 واہ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے بھائی۔ واہ واہ واہ۔ مقدر دے چکر وچ ہیں، سمجھ شہزاد نی آندی۔ جیویں۔ بھنور ساکوں جیویندے ہن کنارے مار ݙیندے ہن۔ ساݙے گنگدام خوابیں کوں جڳارے مار ݙیندے ہن۔ اور ایویں اردو دے شعر۔ بسم اللہ مرشد، بسم اللہ۔ ٹھردے ٻیٹھوں۔ فسانہ، ایک مطلع لکھا ہے، فسانہ یاد رکھتا ہوں، کہانی یاد رکھتا ہوں۔ جیوو، فسانہ۔ فسانہ یاد رکھتا ہوں، کہانی یاد رکھتا ہوں۔ میں تیرے حسن تاباں کو زبانی یاد رکھتا ہوں۔ واہ، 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 واہ۔ اور شعر ݙیکھسو ہک ٻیا کہ تجھ سے ملوں، سلیم سرمد، تجھ سے ملوں تو مجھ کو خبر کیجیو ضرور۔ تجھ سے ملوں تو مجھ کو خبر کیجیو ضرور۔ کہتے ہیں تیرے شہر میں دیکھا گیا ہوں میں۔ واہ، واہ، واہ۔ شہر میں۔ خوب شعر، خوب شعر۔ واہ، واہ، واہ۔ ملوں تو مجھ کو خبر کیجیو ضرور۔ کہتے ہیں تیرے شہر میں دیکھا گیا ہوں میں۔ اور ݙو شعر ٻئے کہ کل محبت کے ساتھ بیٹھا تھا۔ کل محبت کے ساتھ بیٹھا تھا، آج آنکھوں سے بول سکتا ہوں۔ واہ، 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 واہ۔ محبت کے ساتھ بیٹھا تھا، آج آنکھوں سے بول سکتا ہوں۔ اس نے چوما تھا میرے ہاتھوں کو، اب میں ہاتھوں سے بول سکتا ہوں۔ واہ، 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 واہ۔ اس نے بھلا شعر، واہ، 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 واہ۔ کیا کہنے، کیا کہنے حضور۔ محبت کے ساتھ بیٹھا تھا، آج آنکھوں سے بول سکتا ہوں۔ اس نے چوما تھا میرے ہاتھوں کو، اب میں ہاتھوں سے بول سکتا ہوں۔ خوب ہے۔ اور ݙو شعر ٻئے کہ اشک آنکھوں میں جھلملاتے ہیں، صابر بھائی، اشک آنکھوں میں جھلملاتے ہیں، جب درازوں سے خط اٹھاتے ہیں۔ واہ، واہ، واہ۔ اشک آنکھوں میں جھلملاتے ہیں، جب درازوں سے خط اٹھاتے ہیں۔ اچھے لوگوں کی ایک خوبی ہے، درد سہتے ہیں، مسکراتے ہیں۔ واہ، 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 واہ۔ اچھے لوگوں کی ایک خوبی ہے، درد سہتے ہیں، مسکراتے ہیں۔ اور جب بھی صحرا دہائی دیتا ہے، واہ۔ جب بھی صحرا دہائی دیتا ہے، اہل دل کو سنائی دیتا ہے۔ واہ، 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 واہ۔ میں نے دیکھا ہے موند کر آنکھیں، تو تو پھر بھی دکھائی دیتا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ میں نے دیکھا کیا کہنے، شہزاد بھائی، فلک صاحب، کیا شعر، کیا بات، کیا بات۔ میں نے دیکھا ہے موند کر آنکھیں، میں نے دیکھا ہے موند کر آنکھیں، تو تو پھر بھی دکھائی دیتا ہے۔ اور ہم مصور شجر بنائیں گے، پھر پرندوں کے گھر بنائیں گے۔ ہم مصور شجر بنائیں گے، واہ۔ پھر پرندوں کے گھر بنائیں گے۔ وہ جو زخمی ہے اڑ نہیں سکتی، ایسی چڑیا کے پر بنائیں گے۔ وہ جو زخمی ہے اڑ نہیں سکتی، ایسی چڑیا کے پر بنائیں گے۔ اور تھی محبت مجھے اور تھا کچھ نہیں۔ واہ، واہ۔ تھی محبت مجھے۔ بریکی دی ڳالھ ہے، کیا بات ہے۔ تھی محبت مجھے اور تھا کچھ بھی نہیں۔ میں نے اس کے سوا تو کیا کچھ نہیں۔ کیا بات، کیا بات، کیا بات ہے بھائی، کیا کہنے بھائی۔ میں نے اس کے سوا تو کیا کچھ نہیں، اور لوگ ہاتھوں میں پتھر لیے آ گئے۔ لوگ ہاتھوں میں پتھر لیے آ گئے، عشق والوں کی یہ تو سزا کچھ نہیں۔ واہ، واہ، واہ۔ لوگ ہاتھوں میں پتھر لیے آ گئے، عشق والوں کی یہ تو سزا کچھ نہیں۔ اور دنیا والوں نے یوں ہی تماشا کیا۔ واہ، واہ۔ دنیا والوں نے یوں ہی تماشا کیا، اس تماشے میں ان کو ملا کچھ نہیں۔ کیا بات، کیا بات۔ والوں نے یوں ہی تماشا کیا، کیا کہنے۔ اس تماشے میں ان کو ملا کچھ نہیں۔ اور ٻیا شعر ݙیکھسو کہ دنیا والوں نے یوں ہی تماشا کیا، اس تماشے میں ان کو ملا کچھ نہیں۔ دنیا والوں نے دنیا کہی دائمی۔ دنیا والوں نے دنیا کہی دائمی، ایک درویش کہتا رہا کچھ نہیں۔ واہ، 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 واہ۔ دنیا والوں نے دنیا، دوبارہ شعر پڑھیے۔ واہ، واہ، واہ۔ والوں نے دنیا کہی دائمی، واہ، واہ، واہ۔ ایک درویش کہتا رہا کچھ نہیں۔ کچھ نہیں۔ اور آخری غزل دے ہک شعر کہ بسم اللہ۔ اب تو ایسا دکھائی دیتا ہے، سچ بھی الٹا دکھائی دیتا ہے۔ اب ایسا۔ واہ، واہ، واہ۔ اب تو ایسا دکھائی دیتا ہے، سچ بھی الٹا دکھائی دیتا ہے۔ جانے کیا ہے وہ اجنبی مجھ کو جیسے اپنا دکھائی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جانے کیا ہے وہ اجنبی مجھ کو جیسے اپنا دکھائی دیتا ہے۔ اس کی آنکھوں کے گرد حلقے ہیں، کھویا کھویا دکھائی دیتا ہے۔ اس کی آنکھوں کے گرد حلقے ہیں، کھویا کھویا دکھائی دیتا ہے۔ اور چار بیٹے جوان ہیں اس کے، چار بیٹے جوان ہیں اس کے، پھر بھی تنہا دکھائی دیتا ہے۔ کیا بات ہے، بڑا درد مند شعر۔ واہ، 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 واہ۔ چار بیٹے جوان ہیں اس کے، پھر بھی تنہا دکھائی دیتا ہے۔ اور ایک کہانی اور سنائی جائے گی۔ ایک کہانی اور سنائی جائے گی، جب رستے سے لاش اٹھائی جائے گی۔ واہ، واہ، واہ۔ ایک کہانی اور سنائی جائے گی، جب رستے سے لاش اٹھائی جائے گی۔ پہلے دل کو خوب سجایا جائے گا، پھر تیری تصویر لگائی جائے گی۔ واہ، واہ، واہ۔ پہلے دل کو خوب سجایا جائے گا، پھر تیری تصویر لگائی جائے گی۔ واہ، واہ۔ بہت مہربانی۔ Be notified of new music and videos, subscribe to the channel activating the bell, and comment what you thought, give like and share.